جوانیں آلی پڳ ٻدھے سے پچھے۔ ایں توں کیا ہے؟ ݙو چار بندیاں کوں رلا کے ہلی کوئی مثال ہے، چاٹ مار ونڄے، کشے کر ونڄے، او بندیاں نال ہوسے نا۔ آخر چلو ہک چاٹ میکوں مار ویسے، ہک کدی کھا ہی ویسے، اے توں ذہن اچ ہووے پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ویڈیو کیتے پئے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے وکیلا منڈا۔ جو حال میرے پیارے دوستو، ٹھیک ٹھاک ہو، طبیعت سے ٹھیک ہے، اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے۔ ویور، اے ݙسو تہاکوں میں جیڑھا آکھیا السلام علیکم، کیا حال ہے؟ ویڈیو کیتے پئے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وکیلا منڈا۔ اے کجھ سمجھ ہی آئے یا کائے نہ آئی، میں دال ہے پاݨی پھیرݨ میں۔ تے جیویں کہ ویور تہاکوں پتہ ہے، اساں ولاگ شروع کرݨ کنے پہلے سارے بھراواں دوستاں کنے ایہا ریکویسٹ کریندے ہیں، ساݙے یوٹیوب چینل کوں جلدی جلدی سبسکرائب کر کے سب بیل آئیکن ضرور دبیسو۔ ویور، جیویں کہ تہاکوں ݙسݨ والا ہاں کہ بھئی اساں اڄ آئے ودے ہیں اپݨا شاہ صدر دین سکے نے گھر، تے اوندے بعد تہاکوں مطلب اتھاں گپ شپ کینسے کیتی گھر دے، مطلب گھر دے وچ کہ بھئی اساں ڄلدے پئے ہیں صدر دین، تے ڄل کنے اتھاں ہی حال ولاوݨے نے۔ تے اساں کہ اپݨے دوست بھراویں نال حال ولا کر گھنوں۔ جیویں کہ تہاکوں آہدا پیا ہمی کہ بھئی اساں کہ اپݨے دوست بھراویں نال حال ولا کر گھنوں کہ بھئی کیا حال ہے، ٹھیک ودے وے، فٹ ودے وے، بورنگ تے کائنی ساݙے یوٹیوب چینل تے۔ ویور، بورنگ تے اساں ݙیندے نہیں سے پہلے بھراواں دوستاں کوں، لیکن کجھ نہ کجھ بݨائی پئے رہنے ہیں، کیونکہ ساݙا مقصد ہی پورا تھیوے پیا، اپݨے بھراواں دوستیں واسطے ولاگ تھوڑے بݨاؤں ودے۔ تے ویور، ہک اڄ تہاکوں مزیدار ہک ڳالھ ݙسیندا پیاں جو سرائیکی منڈا ہک تاں اڄ کل اݙردا ودے۔ تے تہاکوں ݙسیا ہی ہامی کہ بھئی میکوں آخری وارننگ ݙتی سی کہ بھئی ہݨ توں مطلب جتھاں کتھائیں وی ٹکردا پئے نا، تیݙے نال آمنا سامنا وݙا تکڑا تھیسی۔ میں کوئی ایشو کائنی، ٹینشن کائنی۔ تے ہݨ آپ تے آپ نال سید جلال ہی نال۔ تے ڳالھ مقصد آکھݨ دا اے ہے جو لوکیں کوں ہݨ آہدا ودے فلاݨے ڈھینگے اکیلے منڈے نال، علی لنڈ نال بھڑنے، فلان کرنے، شرینگ کرنے، ساݙے نال تھی ونڄ کرو۔ لوکیں دا کیوں توں او چینی؟ لوکیں نال تیرا کیا واسطہ ہے؟ توں میݙے نال آ کلہا بھڑ، میں آکھساں توں جوان ہی میں۔ جوانیں آلی پڳ ٻدھے سے پچھے۔ ایں توں کیا ہے؟ ݙو چار بندیاں کوں رلا کے ہلی کوئی مثال ہے، چاٹ مار ونڄے، کشے کر ونڄے، او بندیاں نال ہوسے نا۔ آخر چلو ہک چاٹ میکوں مار ویسے، ہک کدی کھا ہی ویسے، اے توں ذہن اچ ہووے پئے۔ تے اے حال ویور، تے لہذا اساں ہی بلوچ الحمدللہ کوئی ٹینشن مینشن کینسے رکھدے دماغ اچ، سوچاں او کہیں دا آکھݨ اساں رکھدے ہی نہیں سے۔ انجے ٹائر بھنڄݨا۔ مخالف جیڑھے ہوندے نا، او کیویں مخالف ڈھیر تھی ڳئن تاں ایندے وچ خیر خواہی ہے، جتی کوئی قیمتی ہوندے اتی دشمنیاں ہوندیاں۔ مطلب آکھݨ دا ہے ویور جو مخالف، مطلب دشمن ساݙے ڈھیر تھی ڳئن تاں ایندے وچ خیر خواہی ہے۔ جتی کوئی قیمتی ہوندے، مطلب ہک قیمتی ہک آخری بندہ ہوندے نا، اتی دشمنیاں ہوندن۔ تے ایندا اے آکھݨ دا مقصد ہے، توں دشمنیاں کر، جیڑھا کجھ تھیندی توں کر، اساں تیکوں ݙیکھسوں اور تیݙے نال نبڑسوں۔ لیکن ساکوں نبڑݨ دا ہک تیݙے نال ایں شوق کائنی، توں کمی بندہ ہیں، ساݙے نال توں کیا رل سڳدیں؟ پہلے تے اے ڳالھ۔ تے اوندے بعد ویور، ایں ڳالھیں کوں چھوڑو، فضول ڳالھیں تہاکوں بس ایویں لا ݙیندے آئے فضول ڳالھیں دے وچ۔ تے اوندے بعد ویور، تہاکوں اڄ ہک ماکھیاں the view check کراوݨ ڄلدا پیاں۔ تے ویور، ݙسیسو کہ بھئی تہاݙے علاقے وچ ماکھیاں وغیرہ چھتے بݨے ہی پئن، کائے نہ، کیا نظام ہے، کیا ترتیب ہے؟ تے ݙکھالݨ ڄلدے پئے ہیں، ساݙے نال ہی وے ݙیکھسو ذرا۔ تے ویور، اے تہاکوں نہ کائنا نظردی پئی ہوسی۔ ہݨ اے تھوڑے ایݙو آ ونڄوں، اے ݙیہدے پئے ویور، ماکھی تے نہیں وے، وݙی ہے، وݙی ماکھی، تے آخری ماکھی وے۔ تے اوندے بعد ایݙو ہک ٻی ماکھی ٻیٹھی ہے، لیکن او نظرݨ تھوڑی کم آندی پئی ہے، ٻی تہاکوں ڄل کنے ایݙو اڳوں ݙکھلینے ہیں۔ او تہاکوں مطلب ہے صاف صاف نظرسی۔ تے پہلے تے اے چیک کر گھنسو، اے ماکھی نظردی پئی ہوسی تہاکوں۔ ݙیہدے پئے ویور، اے ماکھی وے۔ تے اوندے بعد اے ماکھی چیک کریسو، اے صاف نہ نظردی پئی ہووے، جرمانہ ݙیساں اپݨے بھراویں دوستیں کوں۔ ݙیہدے پئے ویور، اے وی ماکھی وے۔ ولا اوندے بعد اتے وی ہک ݙو چھتے ہن۔ تے ہک اے ݙکھالی میں، ہک اے ٻی اے لاتھی وے۔ ݙیہدے پئے ویور، اے ماکھی وے۔ تے ویور، اتھاں ماکھیاں دا جیویں سیزن لڳا پیا۔ تے اے حال وی لائی وے، تے کھڑو ݙیہداں چا، متاں مطلب نظر ونڄے، نظر ڳئی ہے خیر نال۔ تہاکوں صاف صاف نظردی ہے تے پچھے تہاکوں وی ݙکھلینا ویور۔ تے نظری ہے صحیح، کوا ٻیٹھا ہے، مطلب ہے او کیا سݙیندن؟ کاں، کاں ساݙی سرائیکی ٻولی ہے۔ تے لہذا نظردی صاف شاف کائنی پئی۔ تے کہیں بعد لے۔ تے تے اے حال ویور اتھاں جیویں سیزن لنگھا پیا ہوئے ماکھیاں دا۔ اللہ تعالیٰ بھلا کرے ویور، اے حال وی لائی ہوئے، اے نظام ترتیب ہوئے۔ تے لہذا اساں سرائیکی منڈے کوں ہک ڳالھ آکھݨ چاہسوں، بھرا دشمنی اچ کشے کائنی لاتھا۔ توݨے چھوٹا موٹا پراسز ہے، توݨے جے جݙائی ہے، اگر ہتھے لڳ پیا تے توں بچسیں کائنا، اے تاں ڳالھ یاد ہووے پئی۔ تے اے چیک کریسو ویور، اے مال کھڑے ہوئے، میݙے ملیر دا مال ہوئے، ماشاءاللہ، اللہ ایکوں انہیں مال دے وچ برکت پاوے، ݙیہدے پئے وے، ایݙو ہی ہک ٻیٹھی ہوئے۔ چیک کریسو۔ جیویں کہ ویور چیک کر گھدا ہوسو، ماشاءاللہ، ٻہوں ہی ماشاءاللہ گھاٹا مال ہے، اللہ ایندے وچ مزید برکت عطا فرماوے۔ تے سارے بھراواں دوستاں کنے ایہا ریکویسٹ ہوسی، اللہ تعالیٰ انہاں دے مال وچ برکت پاوے۔ تے ویور، تہاکوں پتہ کائنا ہوسی، کیونکہ ݙساوݨ ہی بھل ڳئے ہیں، ݙو چار ݙیہاڑاں ہک پہلے ولاگ پاتے سے کہ بھئی، تے ولا اوندے بعد ولاگ ہی نہیں سے بݨا سڳے۔ ساݙے ہک قریبی ہمسائے ہن، ٻہوں ہی قریبی، ہک تے آہدے ہیں قریبی، ساݙے ٻہوں ہی قریبی مطلب ہمسائے ہن، جنہیں دے دوست آ میرے بھائی دا، وݙا سارا ماشاءاللہ، اللہ دی عمر دراز کرے، لمبی عمر ݙیوے اوکوں اللہ تعالیٰ۔ تے اوندی والدہ شودی فوت تھی ڳئی۔ تے جیندی وجہ کنے میں ولاگ نہیں بݨا سڳیا، تے ہیں وجہ کنے میں کہ ویوریں وغیرہ کوں ݙسا ݙیوں۔ تے سارے بھراواں دوستیں کنے ایہا ریکویسٹ ہے کہ بھئی سارے بھرا دوست اوندی والدہ واسطے سارے مغفرت دی دعا فرمیسو، تے اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس اعلیٰ مقام نصیب عطا فرماوے۔ تے سارے بھراواں دوستیں کنے ایہا ریکویسٹ ہے۔ تے ویور ماشاءاللہ اے جتھاں آئے ٻیٹھے ہیں، ماشاءاللہ کافی ساری چنڳی جگہ آئی وے۔ ویور ٻیا تے ٻیا تہاکوں پرنٹ ہی نظردا پیا ہوسی ساݙے فون دا۔ فون اساں گھنے ہیں آئی فون، تے اساں کہ بھراواں دوستیں واسطے ہک نواں کوئی طریقہ کڈھوں جتھاں ویور ساݙی ویڈیو کوں واچ کرن۔ تے ویور آئی فون گھنے ہلکا پتلا غریبیں والا، تے اساں کہ تھوڑے ولاگ ہی چنڳے بݨ ویسن، تے ویور ہی تھوڑے متاثر تھیسن ساݙی ویڈیو وغیرہ کنے۔ تے ویور میں چھوٹا جیہا ولاگ بݨائے تے تہاݙے محبتیں واسطے، تے باقاعدہ انشاءاللہ کل کوں ولاگ بݨیسوں۔ تے ویور اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے، کل دے ولاگ اچ چلدے پئے۔ لو تھی ڳیا سارے بھراواں دوستیں کوں، اور جیڑھا بھرا ہالی تک ٻیٹھے سی ساݙے چینل تے نواں نواں، جلدی جلدی بھرا سبسکرائب کر کے بھلݨا بالکل وی نہیں، کیونکہ ساݙے آوݨ والیاں مزید اچھے اچھے ویڈیو تہاݙے تئیں پہنچ سڳسن۔ اور باقی لو تھی ڳیا۔